لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا ربي نحرس سي جنا كورا في وحمانت مغالدة فرانكفورت دلك الجرمن اللي جسمه تي هل يجي دلك الصومالي يا كورنيل حسن محمد نور شاتي كدود ويسقو فوقيري ودي مغالدة في سبادر دلك الجرمن وحال الصومالي فرفضل وكسوك عتبي ودمضى إنجليز كي سويسر لان بولان جولي بدلك الجرمن ويال كنو تاقيه سيام ببكتة جناسات مرحوم كورنيل حسن محمد نور شاتي كدود حسن محمد الشهيد إلى هنا كورا بي جنر فردوس الله من حريص صبر جميل أنا كل كان إلى هنا هذه أفضل لا إحنا كنا لله وإنا إليه راجعون أريد أن أقول هذا حسن محمد أفتكرين وحاطين جارتي سويت الدقيقة مريفلة حال ما شاء الله تحسير الدمار ما تصدقين قارة حال ما تكون فرق البيت صوماليا إلا يسمى الجماعة تصدقين إنتو قد إنتي حريص أنا قد إنتي إلهي نفسين بمارك لي سنة حد وربيت قرنا حد قر لو شوية ملاحظ إنت دمنا كوريا وإي بحق تصدقين أنا ما نمضي صوماليا قارة حال وقم بيجي مجد يعني مستران أنت جينا الناس سيد أذكر من الوصف لي المسلمين قارة بيتو السلام عليكم. مليون
السلام عليكم ورحمة الله وبركاته. أنا مقعدة حواي مريجوني وحمات كسوق الكري آسكي أما تحسيني أميت كي لخالة أيو حسن حملين وراكي أمر المهيق عليك كل أفضل وحكي من وأن دقنا هين وطن كسيس اللعن وقالة زوجون نسمري إيماننا الله نقوم السيئة دمان ومن الصومالية دمان دقلي مريفلة دمان إنتي والد walaal uu aha dhamaan ehelkooda iyo dhamaan reer maxamedow. Salaam alaykum waraxmatullaahi wabarakaatu. Maxamed Ciise waxaan ku marka qoy Manchester oo haddii Germany walibeelon qoy tacsi abtumeen tigero intii haddaa lbood burug oo lan qaadahay meedo walin tacsiyeeyey aaqay xisano cumuro malaaqa second faadi maxamed nuur oo aaday eh dan walay intaasi reer maxamed muslim walay tacsiin ku jiray intii ilaahay uu naxariisay walaalsho jannat alfirdaws xasan wasalaamu calaykum anigoo amriin cali nuur waxaan ka imidooda kasiisarlaan waxaan maanta meeshaan u nimid shaati gaduud oo ku geeriyooday umaarintay loo wada soomaaliya inshaa allah ilaahay waxaan ka toogeynaa qaraabadii ehelkii dadku ka geeriyooda dhan samari imaan inuu ilaahay ka siiyo annagana ilaahay gadaashiisa inu ka booli. Asalaamu calaykum. Noo eh cali sheekh cumar weyntan ku tacsiyaayey gudigana xaytii xasan maxamed nuur gudiid weylahaa naxariista jana ilaahay ku waraabiyo soomaali dhammaantiyeena ilaahay sabari imaan allah siiyo. بسم الله الرحمن الرحيم. والدتي كنت اسيهاي كيري ديكا كويتي محمد دلايتي هالجماغي وين دلك ديكلي مرفلا غارام ومت ديكلي مرفلا عمري ملاويني غوري كوفر قلبت لي تقول حسن محمد نور شاتي جدود. السلام عليكم. ولد بالي هاي محمد شغمان هذيك المدرسه ابو رسولين كسو meenu waliba aan ka tacsiyeeyey walaalkan xasan maxamed nuur oo shahaadadooda magac dheer lankaasoo ilaahaymanka ka dhimiday oo eelun khaasatan magaalada fiisbaden lerow oo ilaahaydikiin rooyay maalintii usa sakaraadkaha ilaa inta ku warqabnay weliba ilaahay ku tuugana inta ilaahay jannada ka waraabiyo qabashayna waasacan kawaal markan weliba lana innaa lilahi wa innaa ilayhi raajicuun waliba ilaahay sabar iyo iimaan noosi una dhan inta digli mirafle soomaalida dhammaantiyo waliba kale intacsiyaan ehershe khaasatan awlaadiis aasiseen eed yada mahadsantiin websitekum una eeda mahadsiin. Asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu. bismillaah inaa lilaahi wa inaa ilayhi raajicuun. awalan anoo kaadala magaalkay cabdinaasir miyo ahaan ii kan dhalinyarada dhammaan jaaliyadda switzerland qeybo gashan gadiisan walilana inaa lilaahi wa inaa ilayhi raajicuun. waana walinii sukoonii geka sidii gudu fadni waajibaadkii bini aadanimo kii islaamnimo kii walaalkanimo anka koyni gobolkan tacsidana ha ku qeyb galnay. marka walilana dhammaan ummadda soomaaliyeed صغير كبير وللنا صبر من الله نغنسي. والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. مراجي ميلا غريب شير ميوه اسمينا مي ميلا انفتعسي مرحومكي حسن محمد نور شاعت قدود إنا لله وإنا إليه راجعون. إهل الذي إقراب ذي سوق بيري يودي صبر إيماء الله بسيح عندما معنى تؤمد الصومالية انتي تعسي دي سكولي وكور هايته. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. أنا مغاي لرو الدكتور حسن مهدي جامعة أوسترين وكلكم معلوم كها مركا إن الله وإنا إليه راجعون. هرت الدكتور حسن محمد شاد قلت كل أنا نوادا لما دي سمع جميل أنا نوادا سي سومالي لهم سمع جميل أنا نوادا سي خاصة تومتك أبتر سلاس دقيل مرحبا يام كنت تعسيه قوسكي فاميلكي سكوبايا كنت تعسيه والله دي سيارة دي سكوتا كنت تعسيه إن شاء الله تعالى إن الله وإنا إليه راجعون.
كل نفس تعرف الموت ميلو على مبادرة تري جت فلمو ولا هو البنس يوم ما أنتي كمال مركا لكن تعسير كشل شل طرنين وأنا شل كلين تعسير كل يوم هذي كانوا هاي ولين هاي ميل راي لان أون كتير سداني كدير شو مدنعني هاي هذي بكويت قدير هم جيسك أفريقيا أتنا لوكزيك أن سومالي يو كونفورت سومالي لوك هذا لا مارك هيد كل التاريخ ده حصل دونت وان إذا مكنت عسير وان كون إن الله وإن الله راجع نسا السلام عليكم. بسم الله الرحمن الرحيم مالك بليه مصطفى الحسين مجالدين في إسبانيا عندنا مالنتي ولارك دكتور حسن محمد مرشاد تجدون قامض قالي إلا مالنتي كي تربي إلهي مشينا إلا كي كرسول ناي خاصة إنك بدناي يا أها هدنا إنك تأسيد أمجري أولاديس يا حاسس إيه أنت أولادي وسدالي سد حاسة كل إني قبي أمالي تمي أنا لما أنا من اللي سيد مقل أفرج برود أنت من حد حسوسونا إن شاء الله إلهي صبر إيمان ناسي جندي فردوسنا لك وربي أنت مرتين أني كل قيب قادتي أنتي هني كل قيب قال لي دقيل إمر في الخاصة تعمل كستر وجن سومالي وين إن لله وإنا إليه راجعون. السلام عليكم ورحمة الله وبركاته. إن لله وإنا إليه راجعون. معي هذا آدم حسن محمد حاكم في السويدن جارد الدين من في السويدن وهم تعسينا دمان بدو سومالي قارهان كم فكر بالسومالي Allah yang sama iman Allah anda kasih yo, anda gigi oleh di si enti hari di sana. Assalamualaikum. السلام عليكم ورحمة الله وبركاته. إبا أنت كير ذا وقت إيدي ذلك جرمل يعني إبا تعسير أنا أدري أهل ذي إيو قرابة ذي أو قديم ذي ولك كلنا جالي في سومالي ميركست رونت سمر إيمان لا ينورسي لم ترى نهاي لم أول انتيون عنها جديل إما هاينا إلهينا على قبل الواسع كذي جنة الفردوس إلهي قرابي. السلام عليكم ورحمة الله وبركاته. رب الله من الشيطان الرجيم إنا لله وإنا إليه راجعون. أنا اللي هالقصة سمعت شاب درهم وأنت أسيء محمد نور شاتي جدود مرح جاليد أو كل سن جرم الحكومة مد أنا مرح إنا لله وإنا إليه راجعون أسيء هالجي إيه قرابي دي الصومالي أدرون أنت أسيء يو نو قرابي دي أي كل جان يعني تأسيء جودهان صومالي عندرا. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الله بنا ديرا جون. أنا لا روم لا عليهم ديرو. ما ينتعسي سومالي تقول مرفلا ليدرك. وأنت كبير ودي. وأنت كجرمال ما جالد في إسبانيا. ما كاسو هاي ريم والبلا هم قبضي. وأنت كتقول مرفلا سيبا عار ردي. جوين بلا هم قبضي. SCRC. ولد عبد الله يوسف. ولد كدوم بوتي. إن الله وين عليه راجعون من كاسو كل من مجال تقولي مرفلة أنت غرابة أنت إله سكر يودي إلى أن حريصين الله وين عليه راجعون. بسم الله الرحمن الرحيم إن الله وين عليه راجعون أنا مغايل راس جيد مسين أو أدي شيء جرجوت أي شيء أي أنت كتاسية إلى هين حريص مدول بلمول بتاع ساعات سبعون سبعون كدرو كله ولي سهايت هاردس ده تكون باقي شكل أو متحك شكل ما إن شاء الله كل إنسان سينجي السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. إنا لله وإنا إليه راجعون. السلام عليكم. لما وين وضع تعسيني ده تكيد تقول إمرف إيه ونلون وضع من ذي مرحوم كي أن حسن محمد نور أتكلم عن البرايين شاهد خرنان شاهد جديد أنت هي أنا أرى الله هي كل يتولدت كي أوده هرين وهذا أرين هذا ما رجل
كل نفس اللي هيغت الموج وهيغ فول وتهو الدمبيت. السلام عليكم انتم وبايكم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين بسم الله الرحمن الرحيم ألف لام م الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل القرآن كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء هو الذي يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر إلا أولو الألباب ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك هم وقود النار كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآياتنا فأخذهم الله بذنوبهم والله شديد العقاب كفروا ستغلبون وتحشرون
إلى جهنم وبئس المهاد. قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنذره من يشاء إن في ذلك لعبرة لأولي الألباب. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام وحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن الآب. قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله والله بصير بالعباد. الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالخير.